مدینہ دا خل خار دا نبی خیر الابرار پاوریگی رحمتونا دا زخمی زڑنا قرار یار دا حسن دے بازار عاشقان ورلا ورزینا مدینہ دا خل خار دا نبی خیر الابرار پاوریگی رحمتونا دا زخمی زڑنا قرار یار دا حسن دے بازار عاشقان ورلا ورزینا مدینہ منورہ دا زخمی زڑنو دوام تل چغار کڑی بلبلان راشا اکڑا تماشا دا بلبلوی چغار دا دیدن پا انتظار مڑیوں کے پا مغزینا دا بلبلوی چغار دا دیدن پا انتظار مڑیوں کے پا مغزینا مدینہ دا خل خار دا نبی خیر الابرار پاوریگی رحمتونا دا زخمی زڑنا قرار یار دا حسن دے بازار عاشقان ورلا ورزینا مدینہ دا خل خار دا نبی خیر الابرار پاوریگی رحمتونا دا زخمی زڑنا قرار یار دا حسن دے بازار عاشقان ورلا ورزینا مدینہ منورہ دا زخمی زڑنو دوام تل چغار کڑی بلبلان راشا اکڑا تماشا دا بلبلوی چغار دا دیدن پا انتظار مڑیوں کے پا مغزینا دا بلبلوی چغار دا دیدن پا انتظار مڑیوں کے پا مغزینا خکل خار دا مدینے راشا اکڑا نظارہ پا جڑا دی عاشقان دا مینو سترگسرے تمل نکڑی دا دیدار ربا ڈر دی بے قرار زڑائی تل کبھی دردونا تمل نکڑی دا دیدار ربا ڈر دی بے قرار زڑائی تل کبھی دردونا مدینہ دا خل خار دا نبی خیر الابرار پاوریگی رحمتونا دا زخمی زڑنا قرار یار دا حسن دے بازار عاشقان ورلا ورزینا دا وطن دی دا صدیق دا غاکل دا عمران دا وطن و دا بلال دا عثمان علی خیدر پسر لے دنو بہار خوبا ولے دردار دا امت کبھی غمونا پسر لے دنو بہار خوبا ولے دردار دا امت کبھی غمونا دا زخمی زڑنا قرار یار دا حسن دے بازار عاشقان ورلا ورزینا زمخلص عبداللہ نور دا ارمان لرم ضرور دا ہجران پزولنو یم تڑلے بیکس زڑگی یما بیمار کمی ورولے یوار اور بومانا سولونا پزڑگی یما بیمار کمی ورولے یوار اور بومانا سولونا مدینہ دا خل خار دا نبی خیر الابرار
زخمی زړونو قرار یار د حسن د بازار عاشقان ورله ورځینا. نو کلام شعر بزبان شعر د دې فرمایش حاجی سلطان حاجی صاحب او زردلی خان غرکاب صاحب، سعید خان او مفتی محمد امتیاز صاحب. والسلام.